کر ہجر چانن عاشقن کہ رودن تا اینا زنین در ہجر چانن عاشقن کہ رودن تا اینا زنین از سانین سلامن کیا سنا دیکھنا جوا اینا زنی سری سری از سانین سلامن کیا سنا دیکھنا جوا اینا تری فزاتن چین کری کمی شوق عاشقوں نات پری تعریف ذاتن چین کرے کمی شوق عاشقوں نات شرمند حسنن چین کرے کم کم گلا اینا زنی شرمند حسن چین کرے کم کم گلا اینا از سانیا سلامن کیا سنا دکھلا جوا اینا یلی آسمہ شرنی گٹئی دامان چون محکم رن یا رسول اللہ یلی آسمہ شرنی گٹئی دامان چون محکم دفتر سیاہ کو تا کھٹے کیا حد میں جوا اینا دفتر سیاہ کو تا کھٹے کیا حد میں جوا اینا از سانیا سلامن کیا سنا دیکھنا جوا اینا در ہجر چانین عاشق کہ رودن تا اینا ودی ودی اچھن سو ریو میگا چھم سین گو مت پاش پا یا رسول اللہ ودی ودی اچھن سو ریو میگا چھم سین گو مت پاش پا چونی بچو چھم چنیا تھد تلن کا اینا چونی بچو چھم چنیا تھد تلن کا اینا از سانیا سلامن کیا سنا دیکھنا جوا اینا از میانیا
gel selamen, gel sana dikine cevap eyna dudmod jigar futmo kama bebal par yomot pathar dudmo jigar futmo kamar bebal par yomot lillah hazran bar musa chiz tera ainaz lillah hazran bar musa chiz tera ainaz az sana salaman kya sana dekhna jawa aina zinin azmyanen salaman kya sana dekhna jawa aina dar hijr chanen aashika kehro udnata aina dar hijr chanen aashika kehro udnata aina az sanya salaman kya sana dikhna jawab aina wa sallallahu ta'ala wa sallam ala sayyidina muhammadin wa ala alihi wa ashabihi ajma'in.